نصب پلاکارد ابراز انزجار از حضور جواد ظریف در ورودی شهر بیاریتز، محل برگزاری اجلاس سران هفت کشور بزرگ صنعتی جهان. ظریف وزیر خارجه آخوندها، پرنسیپای ما را خدشه‌دار می کند. به او خوش آمد گفته نمی شود. Merci beaucoup, Madame Radjavi, chers amis. C'est avec une grande émotion que j'ai entendu les paroles très profondes en sentiment et en vérité de Madame Radjavi. Et après cette introduction au point de vue des sentiments, même avec ma plus grande meilleure volonté, je ne serai pas à la hauteur de l'intensité et de l'émotion avec laquelle elle s'est exprimée. Mais à mon niveau, et je dois vous dire que je suis très honoré de pouvoir vous rencontrer, vous tous et vous toutes, après les souffrances, l'expérience que vous avez subie à Ashraf et à Camp Liberty. Et de vous voir libre, cet exemple montre deux choses. L'exemple que vous avez vécu et que nous avons suivi. D'un côté, la force de la volonté, de la persévérance dans les principes et dans un but à atteindre. Et d'un autre côté, que le droit existe. Dans le cas de la situation à Ashraf, c'était le droit international qui a été méconnu par les autorités de l'Irak. Et vous avez pu voir qu'on a trouvé que ces droits pouvaient être entendus par un juge, qu'une procédure avec toutes les garanties a été ouverte, que des preuves, des témoignages ont été réunis. Ils sont sous la protection d'une cour de justice et attendant les moments où les responsables principaux, le premier responsable de cette méconnaissance du droit que vous avez subi à Ashraf, certaines circonstances et éléments juridiques soient réunis pour qu'ils puissent comparaître devant une cour de justice et être rendu responsable de la violation des conventions de Genève. Il est certainement extraordinaire
que le massacre auquel a fait référence Madame Rachaoui, et dont vous êtes également témoin et survivant, c'est toute la situation d'impunité absolue actuelle. Alors la question se pose, quels sont les moyens dont dispose l'humanité pour faire face à cette offense à l'humanité, et ce n'est pas une redondance, que signifient ces massacres. Car les instruments juridiques existent. Vous devez savoir, et vous savez certainement, que après la Deuxième Guerre mondiale, la communauté internationale s'est donné un instrument pour prévenir et sanctionner les crimes de génocide. Il est devenu norme obligatoire depuis 1948. Et cette convention était en vigueur à l'intérieur de l'Iran lorsque les massacres ont eu lieu. Donc cela faisait partie du droit interne de l'Iran. Non seulement le droit commun, le droit pénal a été ignoré, le droit pénal iranien, mais également la convention contre le génocide ratifiée par l'Iran avant que le massacre soit commis. Une autre norme de droit international, comme celle du Pacte international des droits civils et politiques, approuvé par la communauté internationale en 1966 et qui oblige au respect des droits à la vie, des droits à la dignité des personnes, l'interdiction de la torture, les droits à un procès équitable, cette convention était également en vigueur en Iran lorsque vos droits ont été ignorés. Par conséquent, lorsque vous demandez justice, vous avez les droits de votre côté. Vous avez également droit à la réparation des victimes et vous avez droit à la justice. Où se trouve une cour de justice à laquelle porter ces crimes? Nous savons, le grand problème est là, la cour de justice. L'idéal, toutes les jurys sont d'accord, c'est que cette cour de justice s'ouvre en Iran. Ce sont les cours de justice iraniennes, celles qui devraient, en premier lieu, enquêter sur ces crimes, parce que les victimes sont là, les personnes qui ont connu, les témoins de ces victimes sont là. Et la société iranienne est la première qui a intérêt à connaître ce qui a été fait avec l'exemple d'un procès juste et équitable. Donc, ça sera, comme Mme Al-Azhari a indiqué, la preuve qu'un changement s'est produit vraiment en Iran le jour où cette enquête judiciaire pourrait être ouverte en Iran. Maintenant, tant que cela n'a pas lieu, le droit a également d'autres instruments pour poursuivre des crimes de cette nature. Ces instruments sont singulièrement de deux ordres. D'un côté, les cours de justice nationales d'État qui reconnaissent les principes du droit, les principes de la juridiction universelle, de l'application de sanctions contre la violation du droit international, comme c'est votre cas. Il y a également le droit et la possibilité d'accéder à tribunaux internationaux. Et vous avez raison que c'est le Conseil de sécurité des Nations Unies qui a la compétence pour créer cette Cour internationale, mais il y a également la Cour internationale de justice qui a été créée en 1998, dont le traité de Rome est déjà en vigueur depuis l'année 2002. Cette traité de Rome établit une compétence temporaire pour les crimes qui ont été commis à partir de l'année 2002. Mais, étant donné que dans le cas de l'Iran, il y a des crimes commis certainement à partir de 2002
2002. Donc, ils sont sous la compétence temporaire de la Cour. Mais il y a des problèmes, vous vous direz, mais la plus grande partie, la grande partie des morts ont eu lieu en 88. Donc, la Cour n'a pas les compétences sur les crimes en 88. Non. Parce que dans la mesure où certaines des personnes qui ont été arrêtées, leur corps n'est pas encore apparu. Ils sont disparus. En droit international, ces dernières années, s'est consolidée la doctrine d'après laquelle, lorsque aussi longtemps que le corps n'est pas apparu, on considère qu'il y a une situation de séquestre permanent. Il y a un crime continu, qui continue depuis 88 jusqu'à maintenant. Par conséquent, on peut soutenir devant la Cour internationale de justice qu'elle a la compétence temporaire pour initier une enquête sur ces crimes-là. Je partage entièrement l'exposé brillant qui a été fait par Mme Al-Javi. D'une chose, nous pouvons être sûrs, les droits internationaux ne reconnaissent pas l'amnistie que les régimes qui ont commis des crimes se donnent à eux-mêmes pour viser à l'impunité. Par conséquent, ces crimes-là sont impérissables, imprescriptibles. Eux, le travail que vous faites et que vous continuerez certainement à faire, c'est de trouver une Cour de justice qui puisse porter à terme l'enquête et l'appliquer la loi aux principaux responsables des crimes. J'en suis sûr que vous avez le courage et la volonté d'y arriver et que vous y parviendrez. Bon, je ne saurais jamais dire aussi bien et aussi fort ce qui a été commis que Mariam Rajavi. Je ne saurais jamais aussi talentueux que ce que vient de dire Juan Gracias, ou les juristes et les spécialistes internationaux. Alors, je vais donner l'éclairage qui est le mien. Chacun fait son travail, c'est ce qu'il fait. Je fais confiance au CNRI, ce qu'ils font. Je fais confiance aux éminents juristes. Je fais confiance. Reste les amis de la résistance. Qu'est-ce que nous devons faire? Et là, j'en viens à l'aspect de l'action. J'ai toujours dit que la problématique iranienne est très mal posée à travers le monde, en ce sens que on parle de tout, de la bombe atomique, etc. Sauf, c'est comme si le peuple n'existait pas. Sauf des massacres, 120 000 sympathisants, militants de l'OMP massacrés. Nous avons tous entendu parler de ces massacres, par les livres, par les témoignages écrits, etc. Mais il y a plus fort que ça. À partir du moment où ce sont les victimes elles-mêmes qui nous parlent, nous ne pouvons plus rester dans notre rôle d'observateur, même observateur sympathisant. Nous devons renoncer au stade d'observateur et accepter le statut de responsable. Mais à partir du moment où nous sommes témoins. La loi des hommes, comme la loi de Dieu, quelle que soit notre croyance, nous interdit de nous taire et nous interdit de ne rien faire. Nous serions impardonnables. Nous
Marocains, nous Algériens, nous Tunisiens, de continuer à ignorer ça et à penser que l'Iran est trop loin, ça ne nous concerne pas. Ça ne nous concerne pas. Le crime contre l'humanité, il est défini très clairement et très précisément dans, chez les gens du livre et dans le Coran. Défini très clairement et très précisément dans, chez les gens du livre. Et dans le Coran, il est défini. وَمَنْ قَتَلَ نَفْسًا بِغَيْرِ نَفْسٍ أَوْ بِغَيْرِ حَقٍ فَكَأَنَّمَا قَتَلَ النَّاسَ جَمِيعًا. C'est une définition très précise que ceux qui tuent ou qui torturent des innocents sont aux yeux de Dieu comme s'ils torturaient ou tuaient l'humanité entière. Et celui qui sauve une âme, c'est comme s'il sauvait l'humanité entière. Par conséquent, que nous soyons croyants ou pas croyants, mais la loi des hommes et la loi de Dieu nous impliquent fortement dans les choses dont nous sommes témoins quand nous nous taisons. Ne pas se taire, ce n'est pas seulement parler, c'est agir de telle sorte que... Et en tant que président de... du comité de solidarité avec le peuple iranien. J'invite, je fais un appel à mes amis arabes pour que maintenant nous concentrions nos affaires. Un, pour informer toute l'opinion de ce qui se passe en Iran. Et deux, pour faire les pressions nécessaires pour que justice soit faite. Nous ne cherchons pas des revanches. Nous ne cherchons pas des revanches, mais nous ne serions pas des humains si nous ne témoignons pas, si nous n'agissons pas, pour qu'il y ait justice, pour que la justice passe. Elle passera quand l'Iran sera une démocratie, mais elle doit passer avant aussi. Et tout le travail reste à faire. Tout le travail reste à faire, pas seulement les responsables du CNRI, mais nous-mêmes. Regardez ce qui se passe sur le plan de la Shoah, par exemple. Il y a des milliers de films qui font connaître le massacre des Juifs pendant le... Il faut qu'il y ait des centaines et des milliers de films sur ce que nous venons d'entendre. Et si moi, qui n'ai pas subi de torture, je suis déchiré d'entendre ce que disent les victimes et les témoins, j'imagine la douleur immense qu'ils ressentent eux-mêmes chaque fois qu'ils parlent de ce qu'on leur a fait. Des femmes enceintes exécutées, des bébés dans la maman est exécuté, des jeunes qui sont exécutés et torturés. Est-ce que nous pouvons nous permettre de dormir tranquille sans faire quoi que ce soit? Voilà, mes chers amis, c'est évidemment... j'ai assisté à toutes les réunions depuis les trois derniers jours. Ça a été vraiment la séance la plus dure. Ça a été la séance la plus dure et il ne faut pas se contenter de pleurer avec ceux qui pleurent. Il faut agir avec ceux qui agissent. Merci beaucoup. شكراً. الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أحييكم بتحية الإسلام، فالسلام عليكم ورحمة الله وبركاته. الأخت مريم رجوي، الحضور الكرام، الضيوف الأعزاء، أسعدتم مساءً. على مدار ثلاثة أيام أشاهد هذه الوجوه وأشاهد هذه الهامات والقامات من أخواتنا وإخواننا الذين سطروا المجد والذين سطروا أسمى آيات التضحية في سبيل قضيتهم. مجاهدي خلق ليست اسم، مجاهدي خلق قضية،
قضية عظيمة ورسالة عظيمة. مجاهدي خلق رويت بدماء الشهداء الأحرار الذين نحسبهم إن شاء الله في عليين. يقول الله سبحانه وتعالى: ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا بل أحياء عند ربهم يرزقون. أشاهد أمامي المجاهدين والمجاهدات، جاهدتم منذ 20 عاما، تركتم وراءكم كل شيء، ووالله لم أشهد في تاريخ حياتي هذا الموقف العظيم، وما زلتم تعملون وتواصلون الليل بالنهار تسعون نحو الحرية. أريد أن أقول لكم: أنتم أحرار، ونظام الملاري هو الأسرى وأنتم الأحرار. وكان مصير هذه الأنظمة الاستبدادية نهايتها إلى مزبلة التاريخ، وأنا أبشركم بأن نظام الملالي إن شاء الله سوف يذهب إلى مزبلة التاريخ. شكرا جزيلا وبارك الله فيكم، والسلام عليكم ورحمة الله وبركاته. با سلام، اخبار این ساعت را ادامه می دهیم. معلمان و بازنشستگان فرهنگی در تهران از صبح روز دوشنبه در مقابل وزارت کار رژیم آخوندی تجمع اعتراضی برگزار کردند. معترضان روی پلاکارد‌های خود نوشته بودند: سوریه را رها کن، فکری به حال ما کن. معلم زندانی آزاد باید گردد. زندان جای معلم نیست. تجمع کنندگان درخواسته های خود بر حق تشکل مستقل، حق تجمع و حق اعتصاب و آزادی بیان تأکید کردند. معلم زندانی آزاد باید گردد. معلم زندانی آزاد باید گردد. معلم زندانی آزاد باید گردد. فریاد، فریاد، از این همه بیداد. فریاد، فریاد، از این همه بیداد. فریاد، در اصفهان نیز صبح دوشنبه جمعی از معلمان و بازنشستگان فرهنگی که اکثر آنها را زنان تشکیل می‌دهند تجمع اعتراضی برگزار کردند. معترضان که در میدان انقلاب اصفهان تجمع کرده بودند روی پلاکارد‌های خود این شعارها را نوشته بودند: تا حق خود نگیریم از پا نمی‌نشینیم، ندزدی نزلت، این از شعار ملت، معیشت، منزلت، سلامت حق مسلم ماست، دشمن ما همینجاست، دروغ میگن آمریکاست، سوریه را رها کن، فکری به حال ما کن. تظاهر کنندگان به بیمه فرمایشی و اینکه حقوق معلم زیر خط فقر است اعتراض کردند. چماقداران و مزدوران لباس شخصی ولایت فقیه به تجمع کنندگان حمله کردند و تراکت ها و پلاکارد های آنها را پاره و تجمع کنندگان را مورد ضرب و شتم قرار دادند. اما معلمان با ایستادگی در مقابل مزدوران به تجمع خود ادامه می دهند. غارت شدگان مؤسسه کاسپیان متعلق به سپاه پاسداران در مقابل ارگان موسوم به دادستانی رژیم تجمع کردند و علیه غارتگری رژیم آخوندی شعار سر دادند.
دیگه خسته شدن از بس که وعده شنیدن امروز باختگان کاسپیان از بس که وعده شنیدن ملت دیگه 4/6/98 در مقابل دادستانی تهران عزا عزاست امروز روز عزاست امروز زندگی ما مردم روی هواست امروز عزا عزاست امروز روز عزاست امروز زندگی ما روی هواست سه سال آواره ایم فریاد رسی نداریم سه سال آواره ایم فریاد رسی نداریم الله اکبر الله اکبر الله اکبر الله اکبر الله اکبر 98 تجمع سپرده گذاران مؤسسه کاسپیان در دادستانی عمومی انقلاب تهران از بس که وعده شنیدم کارگران کارخانه هپکوی عراق در اعتراض به سیاست‌های ضد مردمی رژیم آخوندی علیه کارگران و عدم پرداخت حقوق خود در مقابل استانداری رژیم در عراق دست به تجمع زدند. کارگران به جان آمده در روزهای قبل نیز در خیابان‌های عراق دست به تظاهرات اعتراضی زدند. دبیرخانه شورای ملی مقاومت طی اطلاعی درباره اعتراضات معلمان و بازنشستگان اعلام کرد مقاومت ایران با درود به تظاهرکنندگان و فرهنگیان و بازنشستگان و عموم زحمتکشان که از ظلم و ستم فاشیسم دینی حاکم بر ایران رنج می‌برند مردم و جوانان را به حمایت از معترضان فرا می‌خواند. مقاومت ایران از مجامع بین‌المللی مدافع حقوق بشر و سندیکاها و اتحادیه‌ها در کشورهای مختلف خواستار اقدام فوری برای آزادی دستگیر شدگان و محکوم کردن اقدامات سرکوبگرانه فاشیسم دینی حاکم بر ایران علیه فرهنگیان و بازنشستگان و زحمتکشان شد. آخوند جلاد ابراهیم رئیسی، رئیس قضایی فاسد و خوناشام خامنه‌ای در اظهارات تهدیدآمیز و در هراس از اوجگیری اعتراضات کارگری گفت اعتراضات کارگری در کشور کم نیست، اما برخی در پوشش این اعتراضات اهداف دیگری را دنبال می کنند. این آخوند دشخیم با وقاحت افزود این قبیل اقدامات را نباید به حساب کارگران بگذاریم و از مزدوران لباس شخصی ولایت فقیه خواست در مقابل کارگران معترض بایستند. نصب پلاکارد ابراز انزجار از حضور جواد ظریف در ورودی شهر بیاریتز محل برگزاری اجلاس سران 7 کشور بزرگ صنعتی جهان. ظریف وزیر خارجه آخوندها پرنسیپ‌های ما را خدشه‌دار می‌کند. به او خوش آمد گفته نمی‌شود. بعد از ظهر دوشنبه رئیس جمهور فرانسه در ابتدای کنفرانس مطبوعاتی مشترک با رئیس جمهور آمریکا تصریح کرد که رژیم ایران هرگز نباید به سلاح اتمی مجهز شود، ثبات منطقه را نباید تهدید کند و فرانسه در این رابطه تدابیری اندیشیده و در این خصوص با رئیس جمهور آمریکا صحبت کرده است. رئیس جمهور فرانسه افزود
پس از اینکه اقدامات آمریکا باعث فشار زیادی بر روی رژیم ایران شد، برای تامین امنیت منطقه ابتکاراتی شکل گرفت و ما ظریف را به اینجا صدا زدیم تا او را از نتایج مطلع کنیم. البته در رابطه با رژیم ایران هنوز چیزی شکل نگرفته و وضعیت شکننده است، اما ما به جلو حرکت می‌کنیم. امانوئل ماکرون گفت صبح دوشنبه با حسن روحانی صحبت کرده و او را به مذاکره و ملاقات با رئیس جمهور آمریکا فراخوانده است. ماکرون تصریح کرد که دعوت از ظریف کار خود او بوده تا او بتواند در سطح وزیران گفتگو کند، اما موضوع را به رئیس جمهور آمریکا اطلاع داده است. رئیس جمهور فرانسه گفت ما کماکان در برجام هستیم، اما رئیس جمهور آمریکا قویاً برجام و طرفداری رئیس جمهور فرانسه از آن را رد کرد. ترامپ گفت قابل قبول نیست که 150 میلیارد دلار به رژیم دادند و علاوه بر آن 1 میلیارد و 800 میلیون دلار پول نقد که رژیم آن را برای مقاصد خودش خرج کرد. ترامپ افزود خواهان تغییر رژیم و تغییر رهبران آن نیست، اما این رژیم نمیتواند سلاح هسته‌ای و موشک‌های بالستیک داشته باشد. ترامپ افزود که با دادن پول از جانب اروپا به رژیم موافق نیست، اما آنها می توانند تحت ضوابطی برای رژیم اعتبار خرید قائل شوند و رژیم بعداً پول آن را با نفت بپردازد. ترامپ گفت اگر شرایط مناسب باشد با ملاقات با روحانی رئیس جمهور رژیم موافقت خواهد کرد، به شرط اینکه رژیم ایران بازیگر خوبی باشد و وقتی قول می دهد کاری را انجام بدهد آن را اجرا کند. از سوی دیگر امانوئل ماکرون درباره خبرهای متناقض مربوط به رژیم ایران و جی 7 مخصوصاً مسائل مربوط به دعوت از ظریف اذعان کرد که یک فضای عصبی به وجود آمده بود. سفر ظریف به فرانسه در حاشیه کنفرانس جی 7 و خبرها و شایعات پیرامون آن باعث تشدید مناقشات در داخل رژیم شده است. آخوند روحانی برخلاف اظهارات صریح خامنه‌ای در مورد بیفایده بودن مذاکره با آمریکا و اینکه سم مضاعف است، شرایط دشوار رژیم در زیر شدیدترین تحریم‌ها را خاطر نشان کرد و گفت خودش هم حاضر است به هر جلسه‌ای برود و با هر کسی ملاقات کند. بنده معتقدم برای منافع ملی کشورمون از هر ابزاری باید استفاده کنیم. و اگر من بدانم به یک جلسه بروم با کسی ملاقات کنم که کشور من آباد میشه و مشکلات مردم حل میشه، من دریغ نخواهم کرد. اصل منافع ملی ملت ما هست. ما الان در یک شرایطی قرار گرفتیم که شما میدونید که یک سال شدیدترین تحریم رو بر ما وارد کردن. ما در این حالی که در برابر این تحریم میستیم، مقابله به مثل میکنیم، تعهداتمون رو داریم کاهش میدیم. دو مرحله تعهداتمون رو کاهش دادیم و باز هم ممکنه کاهش بدیم، اما همیشه بینش دو ماه وقت میگذاریم. برای چی این کار رو میکنیم؟ برای اینکه فرصت دیپلماسی، فعالیت سیاسی و مذاکره داشته باشیم. ممکنه کشتی ما رو یه جا بگیرن، ما هم مذاکره میکنیم برای اینکه اون کار غلط اونها تصحیح بشه و کشتی رو رها بکنن. هم ممکنه با دلایل قانونی ما یک کشتی اونها رو هم بگیریم. هر دو کار رو باید انجام بدیم. نمیشه یک طرفه، با دو دست میشه کار کرد. دست قدرت، دست دیپلماسی. این هر دو باید با هم باشه. اشتباه میکنن اونایی که فکر میکنن یک دست بسه. نه، از هر دو دست باید استفاده بکنیم. ما هم از قدرتمون باید استفاده کنیم، هم از قدرت نظامیمون، امنیتیمون، اقتصادیمون، فرهنگیمون و قدرت سیاسیمون. ما باید مذاکره کنیم.
آخوند روحانی در ادامه سخنانش به ردیف کردن فواید و خاصیت‌های مذاکره در شرایط استیصال نظام پرداخت و گفت بعضی ها مثل این که این گوششون توش پنبه است، درم نمیاد هر کاری ما میکنیم. میگه که خب مذاکره کردی، چه خاصیت داشت؟ چه خاصیت داشت؟ ما بعد از مذاکره به جای 1,000,000 بشک نفت 2,800,000 بشک نفت صادر کردیم. چه خاصیت داشت؟ این خاصیتش. میلیاردها دلار پول آوردیم برای کشور. چه خاصیت داشت؟ چه خاصیت داشت مذاکره کردیم؟ تمام پولهایی که حبس بود ما هر ماهی حدود 1,000,000,000 آزاد کردیم. چه خاصیت داشت؟ چه خاصیت داشت مذاکره کردیم؟ وزیر خارجه ما میره پاریس، بر میگرده با ما مشورت میکنه، دو مرتبه بر میگرده پاریس، باز بعد از این جلسه، همین جلسه امروز، باز ما با مسئولین مربوطه مشورت داریم، بحث داریم. بله ممکنه یه راهی بریم، اون راه 100% موفق باشه. ما باید کارمون رو انجام بدیم، ما باید اقداممون رو انجام بدیم. اونجایی که احتمال موفقیت نه 90%، حتی اگر احتمال موفقیت 20% هست، 10% هم هست، ما باید تلاش کنیم بریم جلو. نباید فرصتها رو از دست بدیم، نباید فرصتها از دست ما بره. از سوی دیگر کیهان خامنه‌ای سفر شتاب زده ظریف به بیاریتس را ارسال پیام ضعف و استیصال از سوی رژیم آخوندی تفسیر کرد و با تیتر سفر نابجای ظریف به فرانسه تشدید فشار به خیال گشایش نوشت. اینکه عالی‌ترین مقام وزارت خارجه کشورمان به فاصله بسیار کوتاه از سفر قبلی به پاریس به سرعت خود را به این کشور می‌رساند چیزی جز ارسال پیام ضعف و استیصال نیست. این اقدامات نابجا به خیال گشایش صورت می‌گیرد، اما قطعاً نتیجه‌ای جز تشدید گستاخی و فشار ندارد. کیهان افزود، بسته پیشنهادی فرانسه دائمی کردن برجام به همراه تعمیم توافق هسته‌ای به حوزه‌های موشکی و منطقه‌ای در حقیقت تکرار 12 شرط گستاخانه آمریکا برای مذاکره با ماست. به همین دلیل است که ترامپ با حیله‌گری می‌گوید که پیش شرطی برای مذاکره با ایران ندارد. در حقیقت پیش شرط‌ها در بسته فریبکارانه فرانسه تعبیه شده است. کیهان خامنه‌ای در مطلب دیگری تحت عنوان تله‌گذاری آمریکا برای ظریف در پاریس می‌نویسد سفر نابهنگام ظریف به پاریس در حاشیه نشست گروه 7 بازی در زمین آمریکاست. همزمان با پنهانکاری مرموز و سؤال برانگیز وزارت خارجه، گزارش‌های مبهم رسانه‌ای حاکی از مذاکره ظریف درباره پذیرش تعهدات جدید و فرابرجامی با وجود زیر پا ماندن تعهدات غرب در برجام است. ارگان ولی فقیه ارتجاع افزود، فرانسوی‌ها و اروپایی‌ها در حالی وعده اعتبار 15 میلیارد دلاری می‌دهند که حاضر نشدند وعده 4 میلیون یورویی برای این استکس را عملی کنند و اکنون با بزرگ کردن رقمی غیر واقعی که ما به ازای خارجی ندارد می‌کوشند خط قرمز نظام مبنی بر عدم مذاکره و چانه‌زنی درباره برجام را بشکنند. روزنامه سپاه پاسداران نتایج برجام را در جهت تحقق اهداف آمریکا ارزیابی کرد و نوشت قالب اهداف آمریکا اروپا بعد از گذشت 4 سال از امضای برجام رنگ تحقق به خود گرفته است و در مقابل اهداف نظام در پایین‌ترین سطح ممکن نیز محقق نشده است و امروز بعد از گذشت 60 ماه برای اجرای دم دستی ترین تعهدات اروپا این الزام تصنعی مورد توجه قرار گرفته است که این جمهوری اسلامی است که باید برای زنده ماندن برجام رضایت طرف‌های غربی را جلب کند. رسالت آخوندی نیز با ناامیدی از اینکه اروپا تعهداتش را اجرا کند بسته فرانسه را مکر ماکرون توصیف کرد و نوشت با آنکه هیچ امیدی در عمل به تعهدات برجامی نداریم، دیپلماسی ما دلش را خوش کرده به مکر ماکرون رئیس جمهور فرانسه. رفت و آمد به پاریس و رد و بدل پیغام و پسقام در این وادی
چه ثمری دارد؟ بسته پیشنهادی ماکرون حاوی هیچ مطلبی که متضمن اجرای تعهدات برجامی و حتی غیر برجامی باشد نیست. یک روزنامه دیگر حکومتی یه باند خامنه‌ای می نویسد ده ها بار دیده شده غربی ها به مرگ می گیرند که ما به تب راضی شویم. اساسا امیدواری به اروپا یک استراتژی اشتباه است. رسانه های غربی اظهاراتی را از ترامپ منتشر کردند که به نوعی رد کننده همه اقدامات ماکرون بود. روزنامه های باند روحانی نیز مصالحه با آمریکا را مستلزم دادن امتیازاتی از جانب رژیم دانستند. یک روزنامه این باند به نام همدلی نوشت: ترامپ بدون گرفتن امتیاز حاضر به قبول چنین مذاکره‌ای نمی‌شود. قطعاً با دادن امتیاز به واشنگتن شرایط تا میزانی می‌تواند به نفع نظام و واشنگتن تعدیل شود. روزنامه ابتکار در این رابطه به صراحت می‌نویسد: برایند سفر ظریف به پاریس نه در جهت اتفاقات غیر منتظره و شروع مذاکرات احتمالی بر سر برجام یا مسائل دیگر، بلکه در جهت کنترل و مهار اوضاع به خصوص از سوی طرفهای اروپایی می باشد. یادآوری می کنیم که در یکی دو روز گذشته اخبار و شایعات ضد و نقیض بسیاری پیرامون سفر ظریف و موضع‌گیری های طرفهای آمریکایی و اروپایی در این باره منتشر شده است. رئیس جمهور فرانسه این وضعیت را یک حالت عصبی توصیف کرد. در این میان هر یک از طرف‌ها در راستای منافعی که دارد وقایع و خبرها را به سمتی که می‌خواهد سوق می‌دهد. در این حال به وضوح پیداست که آمریکا و اروپا در ریختن جام زهر مذاکره و عقب نشینی به حلقوم رژیم که آن را در حضیض ضعف و درماندگی می‌دانند اشتراک نظر دارند. طرفین در این حال می‌خواهند اختلافات بحث‌انگیز خود را بر سر نحوه برخورد با رژیم کنترل و مهار کند. رئیس جمهور آمریکا در مورد گفتگوهایش با رئیس جمهور فرانسه و موضوع سفر ظریف به بیاریتس گفت: ماکرون با من صحبت کرد، از من سوال کرد، من به او گفتم اگر می‌خواهی انجام دهی باشد. اظهارات ترامپ که توسط کاخ سفید منتشر شده به این قرار است: President Macron asked my, we have a very good relationship. Look, you know, that's another thing you get wrong. I mean, this was the best meeting we've had with President Macron in France. It was straight up. No, we're not finished yet. We have another sort of a day left. We have a lot of meetings, including with the President of Egypt, which I'm looking forward to, and I'm meeting with Angela Merkel in a little while, and we're meeting with a few others, and we have some very important meetings planned, plus we have some sessions. And then we'll have a news conference, if you so choose. Mr. President, But on the Macron, no, that was, he spoke to me, he asked me. I said, if you want to do that, that's okay. I don't consider that disrespectful at all, especially when he asked me for approval. What did he ask you for? خبرگزاری فرانسه روز دوشنبه در چند نوبت از محل برگزاری اجلاس جی 7 گزارش داد. ترامپ میگوید در مورد سفر غافلگیرانه ظریف به جی 7 او به ماکرون گفت که این کار را انجام دهید. خبرگزاری فرانسه افزود ترامپ با این حال گفت الان برای ملاقات با ظریف زود است. او همچنین گفت به دنبال تغییر رژیم در ایران نیست. بلومبرگ در گزارشی از بیاریتس نوشت دونالد ترامپ رئیس جمهور آمریکا گفت رژیم ایران باید اقدامات تروریستی خود را متوقف کند. آنها حکومت شماره یک تروریسم در جهان هستند. آنها 150 میلیارد دلار از پرزیدنت اوباما دریافت کردند و آن را خرج تروریست ها در همه جا کردند. من فکر می کنم آنها تغییر خواهند کرد. رویترز درباره واکنش صدر اعظم آلمان نیز نوشت آنگلا مرکل گفت مذاکرات روز یکشنبه بین وزرای امور خارجه رژیم ایران و فرانسه یک رویداد جانبی در اجلاس جی 7 بود. مرکل اضافه کرد باید از هر فرصتی برای رفع تنش‌ها بین ایالات متحده و ایران استفاده کرد. مرکل گفت که آمدن ظریف برای مذاکره به بیاریتس فقط در یادداشت کوتاهی به او اطلاع داده شده بود. NBC نیوز نیز روز یکشنبه خبر داده بود ترامپ و سایر رهبران جهان از اقدام فرانسه برای دعوت ظریف غافلگیر شدند. یک مقام آمریکا گفت هیچ کس انتظار ورود ظریف به بیاریتس را نداشت. ماکرون قبل از این گفته بود از حمایت
جی 7 برای گفتگوها با رژیم ایران برخوردار است، در حالی که پرزیدنت ترامپ هر گونه صحبت در رابطه با رویکرد مشترک در این کار را رد کرد. مقامات آمریکا گفتند برخی مقامات دولت ترامپ از تصمیم دولت فرانسه که از ظریف به بیاریتس بدون اطلاع قبلی دعوت کرده به خشم آمدند. آسوشیتد پرس روز یکشنبه گزارش کرد دعوت ناگهانی فرانسه از ظریف وزیر خارجه ایران قمار پرخطری برای امانوئل ماکرون رئیس جمهور فرانسه بود که میزبان گرد همایی گروه 7 در بیاریتس می باشد. آسوشیتد پرس اضافه کرد زمانی که سوال شد آیا کاخ سفید از سفر ظریف خبر داشت، این مقام فرانسوی گفت ما بر اساس شروط خودمان عمل می کنیم. آخرین خبر این ساعت. دژخیمان خامنه‌ای دو زندانی را در شهرهای بابل و مشهد اعدام کردند. در بابل صبح دوشنبه یک زندانی در ملأ عام به دار آویخته شد و صبح یکشنبه یک زن زندانی در مشهد اعدام شد. بینندگان عزیز، اخبار این ساعت در اینجا به پایان رسید. خدا نگهدار همه شما.